قديم ڪهاڻين ۾ سدا بهار جواني کان ويندي آب حيات جو ذڪر اچي ٿو ۽ آب حيات يا سدا بهار جواني جي کوجنا لاء ڪوششون پڻ ڪيون ويون جن جو پڻ ذڪر ڪهاڻين ۾ اچي ٿو. پر اوهان کي حيرت جوڳي ڳالهه ٻڌايون ته ڪي اهڙيون مخلوقون به آهن جن عمر وڌڻ واري قدرتي عمل کي روڪڻ يا ان کي موٽائڻ جو راز ڄاڻي ورتو آهي. بلڪل اها حقيقت آهي اهي جاندار حقيقت ۾ موجود آهن. هي اهي جانور آهن جيڪي حياتياتي طور تي لافاني آهن. ان جو مطلب اهو آهي ته جيستائين ڪو شڪاري، بيماري يا ماحول ۾ وڏي ڪا تبديلي هنن کي نه ماري، هي جيئرا رهن ٿا. سائنسدان انهن پراسرار جاندارن جي رازن تان پردو کڻڻ جي ڪوشش ڪري رهيا آهن ته جيئن ڄاڻي سگهن ته ڇا اسان به پنهنجي عمر وڌڻ کي روڪي سگهون ٿا؟ اهي ٽي حيرت جوڳا جاندار پلينيريا، هائيڊرا، ٽريٽوپسس ڊوهرني يا لافاني جيلي فش آهن. نمبر هڪ. پلينيريا اهڙا جيوڙا آهن جيڪي سڄي دنيا ۾ ملن ٿا ۽ هي لامحدود اسٽيم سيلز پيدا ڪري سگهن ٿا. پلينيريا ٻن قسمن جا هوندا آهن، هڪ جيڪي جنسي طور تي جنم وٺن ٿا، ٻيا جيڪي پنهنجو پاڻ ٻن حصن ۾ ورهائجي نوان پلينيريا بڻجي وڃن ٿا. نمبر ٻه. پلينيريا جيان هائيڊرا به پنهنجي جسم جي حصن کي ٻيهر ٺاهي سگهن ٿا. انهن جي امڪاني لافانيت بابت سمجهڻ لاء ضروري آهي ته اسان انهن جي اسٽيم سيلز کي سمجهون، جيڪي لامحدود انداز ۾ پنهنجو پاڻ پيدا ٿيندا رهن ٿا. اصل ۾ هائيڊرا جو سمورو جسم ئي ائين لڳي ٿو، جيئن هي پاڻمرادو تيار ٿيندڙ اسٽيم سيلز مان ٺهيو هجي. سالن تائين هنن جو جائزو وٺڻ کان پوء به هنن جي عمر وڌڻ جا ڪي اثر نه ڏٺا ويا. نمبر ٽيون، لافاني جيلي فش سامونڊي پاڻي ۾ ملي ٿي، جنهن جو سائنسي نالو ٽريٽوپسس ڊوهرني آهي. هي ننڍي هوندي آهي ۽ هن بابت چيو وڃي ٿو ته هي پنهنجي زندگي کي ورجائي ٿي يعني واپس ڪري ٿي. جڏهن هي دٻاء جو شڪار هجي ته پنهنجو پاڻ کي پنهنجي شروعاتي دور ۾ وٺي وڃي ٿي. اهو ائين ئي آهي جيئن ڪو پوپٽ ٻيهر جيت جي شڪل اختيار ڪري وٺي. ائين ٽرانس ڊفرنسيئيشن مرحلي ذريعي ٿيندو آهي. ٽرانس ڊفرنسيئيشن تڏهن ٿيندي آهي جڏهن مڪمل طور تي بالغ سيلز پاڻ کي هڪ ٻئي قسم جي بالغ سيلز ۾ تبديل ڪري وٺن. سائنسدانن لاء اهو سمورو مرحلو اڃا تائين هڪ راز بڻيل آهي. رڳو اهو ئي نه پر جيلي فش جڏهن پنهنجي زندگي جي شروعاتي صورت ۾ موٽي وڃي ٿي ته هي سندس جينياتي ڪوڊ رکندڙ ٻين جاندارن کي به جنم ڏئي ٿي يعني اهڙي ريت پاڻ کي نئين زندگي ڏيڻ سان گڏوگڏ هي پنهنجون ڪاپيون به تيار ڪري ٿي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot P K.